زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی ءُ نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک ءُ پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ ءُ گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، مروچی 8 مارچ ایں۔ من بندات کناں گوں بانک مہناز بلوچ ءِ شعرے، گوشی کہ من ہما انجیراں پتن تاکیں، من ہما انجیراں پتن تاکیں، برز ہما کوہانی سرا رستاں، سر منی ہچ گوات ءَ نہ چنڈینتہ، بن منی ہچ آپ ءَ نہ میسینتگ۔ 8 مارچ بزاں زالبولانی روچ۔ دنیا ءِ تہا زالبولانی روچ ہمے روچاں منائینگ بوگا انت ءُ ہر کنڈ ءَ مغرب ءَ ءُ مشرق ءَ بزاں یورپ ءَ اور پاکستان ءَ بلوچستان ءَ درہیں جاگہاں۔ بلے دنیا ءِ تہا اگاں یک چمشانکے ما انسانی راجدپتر ءِ سرا بدیاں، گڑا یک چیزے مارا پدر کیت ایں، گندگ ءَ کیت ایں کہ جنین ءِ مسئلہ ءِ سرا، زالبول ءِ مسئلہ ءِ سرا تہنا بلوچ ءَ کشت ءُ ہون نہ کرتہ، تہنا بلوچ ءَ زالبول ءِ جیڑہانی سرا قبائلی یا قومی جنگ نہ بوتہ۔ اے بلکیں کوہنیں گپاں اگاں تو اگاں انسانی راجدپتر ءَ بچارئے، گڑا 2500 سال ساری وہدے کہ رومن کنگڈم کہ بوتگ، رومن بادشاہت ءِ زمانگ ءَ، گڑا سیکستس ترکونین کہ آ بادشاہ فیملی ءِ مردمے ءَ، گڑا آئی لوکرشیا ءِ سرا پہ زبردستی آئی ءَ ریپ کرتگ ات ءُ ہمے وڑیں کردانی آماچ بوتگ ات۔ گڑا چونکہ لوکرشیا یک قبائلی بزاں کہ میر ءُ معتبر تب ءِ مردمے ءَ، آئی ناکو، آئی مرد ءِ پس بزاں یک میر ءُ معتبرے یا یک ہستمندیں مردمے ءَ وتی علاقہ ءِ تہا یک زانوگرے ءَ، گڑا آئی ہمیش بادشاہ ءِ خلاف ءَ، بادشاہ ءِ پشت ءَ یک جنگے ءِ بندات کو۔ گڑا ہمے جنگ شروع بو، گڑا ہمے جنگ ءِ وجہ ءَ چہ بزاں رومن بادشاہت مخلوقات پاد ات شمے مسئلہ ءِ سرا، ہمے جیڑہ ءِ سرا، ءُ رومن بادشاہت ءِ جند ہلاس کرت ءُ شما روچاں چہ پد آ ریپبلکن جوڑ بوت ءُ رومن بادشاہت ءِ جند ءِ وجود ہمدا ہلاس بو۔ دومی گپ کیت ایں پدا فیمینزم ءِ سرا کہ فیمینزم ءِ جند چی یے اور کدی شروع بوتا۔ فیمینزم اگاں بگندے گڑا 1900 ءِ دہائی یا 1900 ءِ دہک ءَ اے بندات بو، وہدے کہ انگلینڈ بزاں کہ انگلینڈ ءِ ہما لارڈ کہ است اتاں، انگلینڈ ءِ امپائر کہ است اتاں، گڑا آیانی تہا اودا جنینانی بازیں حقانی آماچی بوتگ ات کہ آیاں آن حق نہ رستگ ات۔ انچوش کہ جنینان پراپرٹی ءِ زورگ ءِ حق نیست ات، جنینان ووٹ ءِ دئیگ ءِ حق نیست ات، جنینان شریں جاب کنگ ءِ، نوکری کنگ ءِ حق نیست ات۔ اگاں جاگہ جاب اش کو، گڑا آہاناں پدا آیانی بزاں تنخواہ، اجرت یا کہ ایش آئی مز چہ ایدگراں چہ کمتر ات جنین ءِ۔ ایشی ءَ چہ ابید کجام جنے کہ سرکشی کو، گپ کو، گڑا ہمے دوران ءَ برطانیہ کہ کالونائز کرتگ آسٹریلیا ءَ را، گڑا آسٹریلیا ءَ را اے بحیثیت یک جیل ایشاں استعمال کرتگ، یک قید خانہ ءِ کہ کجام مردمے کہ دوست نہ بوتگ، گڑا آئی ءَ ایشان شفٹ کرتاں آسٹریلیا ءَ 8 سال ءِ واستہ، 10 سال ءِ واستہ، بزاں ملک بدر کرتاں۔ گڑا اے ہمے کہ جنینانا مطلب لٹ داتاں، جنینانی سر مختلفیں جبر کو، اے ہمے دوران ءَ چی فیمینزم ءِ تحریک بزاں جنز بندات بو۔ گڑا ہما فیمینزم کہ آئی اثر زرت مروچی باندا مئے ایریانی تہ بلوچستان ءُ پاکستان ءِ تہ کہ آتہ سر بوتہ، بلے ایشی نوں رنگ دگہ نیمگے روگا ایں، نوں ایشی سر چے۔ نوں دگہ نوکیں رنگے کہ مروچی باندا آہتہ، ایشی سرا ما گپ کناں، بلے مروچی کہ مارا ہمے سرحال ءِ سرا سرپدی دیاں۔ مئے تران مراگش ءِ مہمان ایں بانک کلثوم بلوچ کہ آ وومن ایکٹیوسٹ ایں، بزاں جنین ءُ زالبولانی حقانی سرا کار ایں، اور دومی پروین ناز بلوچ کہ آئی ہم بازیں جہد ایں کہ آ بلوچ زالبولانی سرا کار کنگا ایں۔ مروچی ما بندات کناں بانک کلثوم بلوچ اور بانک پروین ناز، شما منت ءَ گراں کہ شما آہتے مئے دیوان ءَ مارا شرف دات۔ ما اولی جستا اش کناں گوں اے نوکیں چیزا کہ ما ہمے وڑ کہ گوشگا اتاں کہ زالبولانی مئے جنز کہ ہستیں، آ جنز ءَ را چون ٹویسٹ کنگ بوگ ءُ دگہ نوکیں رنگے آرگ بوتا۔ انچو کہ مرچی یک باندا زالبولانی جنز ءَ را گون ایں گوشنت کہ ہمے سلوگن ءِ سرا کہ مائی باڈی my choice. اصل ءَ بگندے کہ مائی باڈی my choice یک اے جیڑہ ءِ جند مئے ملک ءِ مردمانی جیڑہ نہ ایں۔ بلوچستان ءِ و شہ پنجاب ءَ جدا ایں، بلوچستان ءِ مسئلہ شہ افغانستان ءَ جدا ایں، بلے ایش من سمجھاں بلوچ ءِ وتی جاگہ، ایش اوورآل پاکستان ءِ ہم مسئلہ نہ ایں، پنجابی ءِ ہم مسئلہ نہ ایں، جیڑہ نہ ایں۔ پرچا کہ ایش، اے ہما دوران ءَ چہ بندات بو کہ اے زمانگ ءَ کہ ٹرمپ ءِ سرکار کہ آہتگ ءَ، گڑا ٹرمپ ءَ ہمے زر کہ ایبورشن ءِ سر بوتگ اتاں، ایشانی تہ کٹوتی کو، ایشاں کم کرتاں۔ پرچا اوباما باز داتگ ایشی ءَ چہ پیسر، گڑا یکی دومی پدا خاموش یک میسجے ہمے دئیگ ءَ کہ زہگانی ایبورشن مکنے۔ گڑا ہمے فیمینسٹ جنین کہ ہست اتاں، ادے اے پاد اتاں، ایشاں گوشت کہ باڈی منی جسم ءِ، زہگ منی جسم ءِ حصہ ءِ۔ نوں من ایش، انچوش کہ مود ایں، دست ایں، ایش ایں، آئیں درو منی جسم ءِ حصہ، منی مرضی ایں کہ من وتی ہمے جسم ءِ حصہ ءَ بریں دور دئیں یا کہ ما آرا پیدا کنی ءَ زہگار۔ پمیشکا ہمے نعرہ اش ہمیدا بندات بو کہ مائی باڈی my choice. نوں بانک پروین ناز، من ترا جست کنگ لوٹاں کہ اے سلوگن کہ ادا چلگا ایں، ایشرا شما اود بلوچستان ءِ سرا چون اپلائی کرت کرے گوں مرچی باندا فیمینزم ءِ تک کہ ہمے سلوگن چلگا ایں، ایشرا شما کجام حد تک زورے؟ اے کجا فٹ بوت کرت کن بلوچ چاگرد ءِ سرا؟ منتوار واجہ کہ تو مارا مروچی موقع داتے کہ من بنندی گوں تو گپ بکنی، اے مئے واسطہ باز بلاہیں شرفے۔ ہنچو کہ تو وت گپ جتے کہ وہدے ٹرمپ ءَ وتی ملک ءِ تہا ابارشن ءِ بابت ءَ اے کٹوتی کت، ٹھیک ہے، تو اے سلوگن یت کہ my body is my choice۔ و پاکستان ءِ وہدے کہ اگاں ما پرسپیکٹیو ءَ پورا اوورآل بچاریں، تو تنی وہدا انگت ءَ ادا اے وڑیں چیز نیتکگ کہ فیمیل اے گپ ءَ بجنت کہ my body is my choice۔ بلے من ایشی ءِ خلاف نیاں، ایز اے پروین ناز، من ایشی ءِ اگینسٹ نیاں، بیکاز کہ خالی آ سلوگن میننگ اے بوت کت نہ کنت کہ تو اے گوشگا ئے کہ ابارشن یا پھر کہ استی منی ناخن یا منی کہ استی جسم ءِ توکا منی مود، آئی ءِ بازیں میننگ دریت کت کننت کہ فرض بکن ہراسمنٹ کہ استی سمپل سا من ترا ایگزامپل ایشی توکا دئیں کہ منی جسم ءِ ادا کہ استی پاکستان ءِ توکا ہراسمنٹ کیسز ہمے کسک باز آں کہ ہراسمنٹ کنگ ذمہ دار دومی مردمی، not only male but also female۔ Female بھی کہ استی ادا فیمیل ءِ، فیمیل ءَ ہراس کنگ ءِ ذمہ داری۔ ایون کہ تھرڈ جو جینٹس ءِ آئی ءَ بھی ہراس کنگ بیت۔ تو آ ہئی ءِ باڈی، ہئی ءَ کہ استی ہراس کنگ ءِ واسطہ ظاہر ءِ کہ من تو ترا اجازت نہ دئیں کہ تو بیائے منی باڈی ءَ منی اجازت ءِ بغیر بیائے دست بجنے یا منی باڈی ءِ واسطہ انچیں لفظے بگوشے جو منا پسند مہ بیت کہ پروین پرچا کہ یک انچیں زالے کہ آ زنڈے ءِ باڈی ءِ اسٹرکچر اے وڑے تو منی اسٹرکچر ءِ سرا گپ بکنے۔ تو آئی ءِ خاطر ءَ کہ استی منی خیال ءَ ما اے سلوگن ءَ یوز کت کناں۔ بلے بیکاز کہ پاکستان ءِ توکا اگاں پاکستانی ریاست ءِ پرسپیکٹیو ءَ من بچاریں تو انگا منی کرا ہمیکا باز جیڑہ ہاں، ہمیکا باز مسائل ہاں کہ من تنی وہدا آ جاگہ ءَ سر نہ بوتگوں کہ من انیگا چہ اے گپ ءَ بکناں کہ منی جسم منی مرضی۔ من ہنگت ءَ وتی ہما ایشوزانی توکا پسیتگوں کہ آ فنڈامنٹلز آں۔ ما وتی فنڈامنٹل رائٹس ءَ چہ کسے انگا وتی گپ ءَ کنگ شروع کناں کہ من انگا منی ہا رائٹس دیگ نہ بیگ آیاں۔ تو آف کورس کہ ایز اے بلوچ وومن اور بلوچ پرسپیکٹیو ءِ توکا، بلوچستان پرسپیکٹیو ءِ توکا اگاں ما بچاراں تو منی خیال ءَ ما انگا my body my choice ءَ چہ سک باز دور ایں۔ اے مئے کانسیپٹ نہ ایں۔ ایون کہ سندھ ءِ توکا نندوکیں زالبولانی بھی کانسیپٹ نہ ایں۔ ما پنجاب ءِ کہ استی وہدا گپ نہ جناں، اے کے پی کے ءِ بھی کہ استی کانسیپٹ نہ ایں۔ اگر ما پنجاب ءِ گپ ءَ جناں تو ما سرائیکی بیلٹ ءِ ضرور گپ ءَ جناں کہ اود ءِ جنینانی گوما من پرسنلی کار کتا کہ آیانی بھی کانسیپٹ نہ ایں۔ ہاں، اے لبرل فیمنسٹانی ضرور کانسیپٹ ایں اور مئے کانسیپٹ آیاں چہ چٹ جتا۔ اور دومی ایش کہ اگاں منی چوناہا تو اگاں تو بچار تو گوشے کہ یک حدے تک من منی نہیں، بلے چوناہا ہر کسی باڈی آئی چوائس ہیں، کہ باڈی ہے دومی چوائس بوت کرت کن۔ اے وہ کامن سینس ءِ گپے نا، ایشرا عام صورت ءَ کہ مئے زورگا انت مردم گڑا آ ہمے ہر کسی باڈی ہمائی چوائس ہے۔ ہنو آنکہ جنین بلوٹی آئی گوں وتی مرداں وت نزیکی کرت نہ کن، جنین بلوٹی کسی زہر بوت کرت کن۔ ای معنی جند ءِ وچ فٹ بوگا نہ نا ایشی سرا چے۔ اور دومی نیمگا، بانک من ترا جست کناں، کلثوم بلوچ کہ تو چی گوشے کہ ہنونے ایش جاور حال کہ ہستاں کہ ایش کہ لانگ مارچ ہیں بلوچانی کہ زالبول مارچ ہیں، ای چنچو حد تک بلوچانی حقانی یا کہ بلوچ زمینی حقائقانی نمائندگی کنگا ہیں؟ باز باز منت وار کہ من شما مرچی پروگرام ءَ توار کتا۔ انچو کہ سجاں چہ پیشتر ما کمو میرا جسم میری مرضی ایشی بابت ءَ ہبر کنگ لوٹاں کہ اے سلوگن ءِ سینیریو ویری کنت۔ اگاں ما ایریا وائز یا کنٹری وائز یا علاقہ وائز ما چاریں، بالکل ڈفرنٹ کن۔ پاکستان ءِ تہا اگاں ما بگندیں، ما اے گپا جنرل کت نہ کنیں یا جنرل ما ہبر کت نہ کناں کہ ہرچ جنی آدم ءَ را وتی باڈی ءِ سرا آئی ءِ استی پاور استی کہ آئی ءِ جسم آئی ءِ مرضی ہے۔ ما گندیں کہ استیں جنی آدم، I think زکی یک کیسے ءَ ما گندگائیں کہ یک روچے یک جنی آدمے لوگا بند بوتا، آئی جنین مرد آئی ءَ جنگا ایں، سوچگا ایں، آئی گوما ریپ بھی بوگا ایں، آئی ءِ مد بھی چتگا۔ تو اے چیز شو کنا کہ جنی آدم ہرچ نیمگا پاکستان ءَ اگاں ما کانٹیکسٹ ءَ ہبر بکناں، استحصال بازیں جگہ ءَ بازیں کلاس جو سوشو اکانومک ما کلاس آں، آنی توکا اے چیز است ایں۔ اگاں میرا جسم میری مرضی ءَ ما ارلی چائلڈ میرجز ءَ اپلائی بکناں، ما کوتی کناں۔ سملرلی ادیا میں گپ کو کہ اسے ہراسمنٹ ہے۔ کیمپسز، ما یک کیمپس یونیورسٹی ءِ تہا ما وانگا ہوں، ما یک اسٹوڈنٹ ہوں۔ کیمپسز آنی تہا ریسرچر چون ایکسپلائٹ بھی جینڈر ءِ نام ءَ چی، آ بھی ہمے چیز ءَ شو کن کہ آئی ءِ جسم ءِ سرا آئی ءِ استیں پاور نیست کہ آئی ءِ جسم آئی ءِ مرضی نہیں۔ آئی ءِ جسم آئی ءَ چہ جو پاور ءَ برز ایں، آئی ءِ سپروائزر ایں، آئی ءِ پروفیسر ایں، آ گوشی کہ تئی جسم منی مرضی چیا کہ تئی کار منا گوں گٹتا۔ جو ما اے نظام سٹرکچر چیا چاریں، اے سلوگن ڈفرنٹ جگہ ءَ مختلف سچویشن ءِ تہا فٹ بی۔ بٹ ہاں، بلوچ ءِ اے مسئلہ نہیں، میرا جسم میری مرضی، اپنا کھانا خود گرم کر لو، لو میں ٹھیک بیٹھ گئی، یا اپنے بچے خود سنبھال لو، خود دیکھ لو۔ اے مئے مسئلہ نہ، ما تننگا وتی بیسک فنڈامنٹل رائٹ تک مئے استیں آواز اودا تک سر نہ بوتا۔ تو ما اے سلوگن ءَ انڈورس نہ کنیں، but yes, we support, we support all ہمکا استیں جو جنی آدمی جو جبر ءِ یا استحصال ءِ شکار ایں، جو پاکستان ءِ اگاں ما جنی آدم ءِ گپا بکنیں، تو اے چیز است ایں، اے نہیں کہ اے چیز نیست ایں۔ دومی، بلوچ ءِ اگاں ما جنی آدم ءِ مارچ ءِ بابت ءَ ہبر بکنیں، مئے اگاں راجی ءِ ما ہبر ءَ بکنیں کہ یک ہمے کہ مئے استیں نیریٹو یا ما وتی استیں ڈیمانڈز ءَ بچاریں، مئے ڈیمانڈ بیسک ہیومن رائٹس ءِ ڈیمانڈ ءَ کہ بلوچستان ءِ تہا ہیلتھ فیسلٹی، فوڈ انسیکیورٹی، ایجوکیشن، وائلنس، وائلنس ءِ ڈفرنٹ فارم، ڈومیسٹک وائلنس بھی بلوچستان ءِ تہا استیں، ما چیزا ڈینائی کت نہ کنیں۔ اگاں ما ڈینائی کت کنیں، ما بزاں وتی چماں بند کنگ ءَ ایں۔ ارلی چائلڈ میرجز ریشو، ڈسکریمنیشن استیں، ویری کنت، علاقہ ٹو علاقہ، پسنی اگاں تو استیں، سوری، بلوچستان ءَ ویری کنت۔ تو اے ویری ایشن ما گندے جو بیسک ہیومن رائٹس جو یک فنڈامنٹل رائٹ ہے، ما ہمائی سرا ہبر کنگ لوٹیں، چیا کہ ما ایلیٹ فیملی یا ما لبرل فیمنسٹ ما وتارا نہ گوشیں۔ ما لوئر مڈل کلاس فیملیز ءَ تعلق داریں کہ ما وانگ ءَ بھی، ما جاب بھی کنگ ءَ، ما استیں وتی یک سوشل یا پولیٹیکل ریسپانسبلٹی وتی قوم ءِ واسطہ ما آ ہم چارگ ءَ۔ تو مئے ایشوز ڈفرنٹ آں۔ تو مئے issues human rights, basic human rights استیں ڈیمانڈز انت، جو کہ ڈائریکٹ مئے اسٹیٹ ءِ گوما ڈیمانڈ آں، ڈائریکٹ مئے استیں سرکار ءِ گوما ڈیمانڈ آں کہ آ ڈیمانڈ کلی ما ایگزیکیوٹ نہ کنگے، ما آیانی سرا کار کنگ جو استیں چارگ ءَ کہ مئے استیں سرکار، مئے اسٹیٹ اے ایشوزاں کنسرن بکن، انڈورس بکن کہ ہو اے ایشوز استاں، پہ ما انفورس ڈس اپیئرنسز بگوشیں۔ آئی ءِ ریشو بھی ما گندیں کہ استیں، مطلب ڈیکیڈز آنی توکا آ استیں چلگا ایں۔ و انگا تک آ نوں ایکسٹریم یا یک انچی فارمی تہا اتکا کہ آئی توکا ہچ فرق نہیں، نہ چکے، نہ جنی آدمے، نہ مردیں آدمے، حقا اشانی دیما کہ اے چیز روگے۔ تو اے بیسک ہیومن رائٹس ما برابر کنگ لوٹگئیں، نہ کہ میرا جسم میری مرضی۔ جوان، یک گپے تو انگت جت کہ میرا جسم میری مرضی ہر جاگہ جدا معنی داں۔ اور یک چیزے کہ آئی معنی جوڑ بوتا ہستیں، فرض کن تو اگاں اودے پلے کارڈے بزورے بلوچستان ءِ تہ یا پاکستانی کجام جاگہ ءِ تہ، تو اگاں پلے کارڈے بزورے آئی سر بلکے کہ مائی باڈی مائی چوائس، اگہ ادا یورپ ءَ کہ آ دنیا ءِ دیما کہ آ ہمے ایشی معنی و مطلب صرف ہمے بنیاد ءِ سر زاناں، آ و نہ گوشاں کہ تئی مسئلہ دگرے، آ و ہمے سرپد بی کہ تو ہم ایبورشن ءِ گپا ئے نا۔ تو منی گوشگ ءِ مطلب ایشی، یکے ایشی کہ مارا ہر وھد ءَ کہ لہتے فیمینسٹ بوتگاں، 73 ءَ چہ بگر تاکہ روچ مرچی ہر وھد ءَ ایشاں اہتہ بلوچ ءِ مسئلہ ءِ سر ءَ بلوچ ءِ تحریکاناں گتہ ٹویسٹ کرتگاں۔ بلوچ ءِ بازیں جنزانی سر ءَ گتہ، ہرچ مطلب جنین ءِ مسئلہ و انسانی بنیادی حق ءِ گپے نہ، تنیگہ تک ما سرپد ما کہ بلوچستان ءِ مردیناں اوں حق نہ رستہ کہ مردین وتی مرضی ءِ سر ءَ سور کرت نہ کنگ ءَ نہ، ایشی سر ءَ چے۔ نوں تو چے گوشے کہ بلوچستان یونیورسٹی ءِ تہ ایشو دوئیناں جستاں کہ ایکسیں بلاہیں ایشو ء بو بلوچستان ءِ مسئلہ ء کہ زالبولانی ہراسمنٹ ءِ سر ءَ کہ کیمرہ جنگ بو، چے چے بو، اوور آل دریں میڈیانی تہ اتاں۔ گڑا اے بابت ءَ بھی لاہور ءِ گاں یا کہ پنجاب ءِ گاں آ فیمینسٹاں پرچہ بلوچ ءِ جنین ءِ سر ءَ گپ نہ کو؟ شما آنی ہر گپ ءَ لبیک کنے، آ شمئے سر ءَ پرچہ نہ کنگ ءَ، شما اصلاً پرچہ نہ زوراں؟ چوش بالکل بھی نہیں کہ ما آیانی ہر گپا لبیک کنیں۔ ساری تو ما ترا ادا کہ استی بالکل اگری نہ کناں۔ پرچا کہ ما 2 سال اشانی ریلی بوتگاں، عورت مارچ ریلی بوتگاں، ما آیانی توکا پارٹیسپیٹ نہ کرتگی۔ آئی پشتا ریزن ہمیں بوتا کہ ما چارتگی اودا مئے رائٹسانی بابتا گپ جنگ نہ بیتی۔ اور اے ہبر ءَ کلیئر بکنی کہ اے سال ءَ روگ ءِ پشتا مئے ریزن ہی ہمیشی کہ پرچا کہ استی دگہ مخلوق بروتے وتی گپا بجنتے، بلے اودا بلوچ ءِ وہدے کہ رائٹس ءِ گپ کیتے تو اودا بلوچ ءِ وتی جند موجود نہیں، ٹھیک ہے، مارا اسپیس دئیگ نہ بیتے۔ اگر دئیگ بیتیں بھی بلوچ ڈس اپیئرنس صرف پرسنی بابت ءَ گپ بی تو اودا کہ استی اسٹیج سرا سلاٹ دگہ یک قومی ءَ دئیگ بی کہ بیا بلوچ ءِ بابت ءَ گپ بجا، پرچا کہ تو بلوچ ءِ خاطر ءَ خارئے۔ دیٹس مین بلوچ ءِ وتی کرا زانت نیست۔ آیانی تو ہمے مقصد بی نا۔ اے پیرا، اے مارچ ءِ توکا آیگ ءِ پشتا سجینا چہ مزنیں ریزن ہمیش انت کہ why any other one? Why not Baloch women? Baloch زالبول ءِ کرا، بلوچ جنین ءِ کرا ہم ہمے زانتے ہستی کہ باقی مردم ءِ کرا ہستی۔ کلثوم ءَ بھی ایم فل کتا، کلثوم بھی شت کت کنتے، اودا گپ جت کنتے۔ ناز بارزئی ءِ پیمیں مخلوقی کہ ہستی، آ بھی شت کت کنتے۔ پروین بھی کہ ہستی یک سوچے داریتی، آئی ءَ بھی سوشل فیلڈ ءِ توکا بلوچستان ءَ وتی زند داتا، تو آ بھی شت کن، آ بھی گوشت کن کہ بلوچستان ءِ توکا بلوچ جنینانی چی مسائل آں، چیا دگر جنین ءَ موقع دئیگ بیگ ءَ کہ تو برو بلوچ جنین ءِ بارہ ءَ گپ بجا، بلوچ ڈس اپیئرنسز ءِ بارہ ءَ گپ بجا۔ اسپیشلی ریزن ہمیشی مئے روگی، ٹھیک ہے؟ اور دومی گپ انچو کہ تو گوشگا ات کہ ہراسمنٹ ءِ سرا بلوچستان ءَ یک کرے بلائیں واقعہ بوتا، بلوچستان یونیورسٹی ءَ دگہ فیمنسٹ نہ اتکگاں، آیانا گپ نہ جتا۔ ما ادا بھی کہ استی تی گپا کہ استی بالکل اگری نہ کناں، پرچا کہ فیمنسٹ اتکگاں، فیمنسٹ اتکگاں، بلے آیانی دست گروک کہ استے نان بلوچ بیتگاں from the Quetta side. Just like ما نام گرگ تو بالکل نہ لوٹگا آیاں، کراچی ءَ چی بھی کہ استے فیمنسٹ شتا، آئی ءَ بھی اودا بلوچستان یونیورسٹی ءِ توکا اسپیس دئیگ بوتا کہ گپ بکن کہ تو اے کیس ءِ بابت ءَ چی گوشے اور تو اسٹوڈنٹس آناں چی پیما سپورٹ کنے۔ آئی ءَ بھی اودا گپ جتا۔ لاہور ءَ چی بھی کہ استے باز مزنیں فیمنسٹ جو ٹل ٹو ڈیٹ لاہور ءَ کہ استے تی عورت مارچ ءَ لیڈ کنگ ءَ آ شتا اودا گپ جتگی اور میں نو یا لاہور ءِ تہا ایشاں ریلی و روانکے کشتا انچو کہ بلوچستان ءِ تہ بو۔ شتا گپ ہم جتا۔ ما اودا کوئٹہ ءَ موجود بوتگو۔ مطلب کوئٹہ ءَ شتا گپ جتا نا، اودا لاہور ءِ تہا و مچی اش نہ کرتا، روانک اش نہ کرتا، وتی اودا اے ایشوانی بارے گپ اش نہ جتا نا۔ ما ترا پدا ہمے گپ ءَ گوشگ ءَ آں نا کہ دیٹس مین کہ ما جو بلوچ اودا نشتگیں، ما پرچا آیانا اسپیس دئیگ ءَ ایں کہ تو بیا ادا گپ بکن، تو آئی ءِ گوما ڈیمانڈ ایر بکن کہ اگر ترا منی بابت ءَ یک آواز چست کنگی، تو وتی علاقہ ءَ چہ بھی چست کتی کنے۔ پروین ناز، کلثوم بلوچ، دے تمامیں اسٹوڈنٹ جو آرگنائزیشنز آں، آیانا پرچا ریلی کشت؟ بیکاز کہ they are Baloch. آیانا انڈرسٹینڈ کت کہ اے مسئلہ بلوچ ئیگی، بلوچ کہ استی وتی مسئلہ ءَ وش شری ءَ سرپد بیت کت کنتی۔ آ درسیں پاد اتکاں، بلے باقی فیمنسٹ چیا کہ تی نان بلوچ اور بلوچستان ءِ وتی بلوچانا اسپیس داتاں، ہمے خاطرا آ شتاں اودا توکا پترتاں۔ اور اے منی باز بلائیں گلگی کہ من ڈنے مردمانا وت اسپیس دیں، توکا پترینیں، پدا واپس ما گوشیں کہ آ مردم مئے واسطہ آواز چست نہ کنگ ءَ۔ ہمے خاطرا کلچر خراب کرتی۔ ما ایشی سرا کنگ لوٹیں کہ استیں ہراسمنٹ اگاں ما ابرا بچاریں یا چیا کہ استیں باقی جو مئے ٹاپ فیمنسٹ پاکستان ہے یا جو ایکٹیو ہیں باز، آیا چیا، یس، ما ای چیز اگر چاریں کہ آیا ای چیز ایکنالج یا پھر ایشی سرا کنڈیم کتگ، آ اونلی سوشل میڈیا سرا ما دیستگ۔ لہتے مردم شتگاں آن گراؤنڈ، آیانی گوما یک سیشن یا ون ٹو ون اشانی ٹاک بوتگ اے چیز سرا، بٹ اشانی ریلی شکل تہا یا اشانی پروٹیسٹ شکل تہا اے چیز نیاتکا۔ ہاں، اسٹوڈنٹس، لاہور اسٹوڈنٹس پروٹیسٹ کتگ اے حوالہ چے، اسٹوڈنٹ جو کلاس یا اسٹوڈنٹ ما چیا بچاریں، اسٹوڈنٹس آنی نیمگا چہ یک رد عمل اتکگ، آ بلوچ بھی بوتا، نان بلوچ بھی بوتا، بٹ فیمنسٹ آنی نیمگا چہ یک خاموشی ہے۔ دومی اگاں ما بچاریں کہ ما کجا پاکستان ءِ کجام انسٹیٹیوشن یا کجام موومنٹ ءَ بگوشیں کہ آ بائسڈ موومنٹ ہے۔ ادا مطلب ان بائسڈ موومنٹ ہے۔ ادا امریکہ موومنٹ ءَ امریکہ سے اگاں ما جہد ءَ چاریں آ بائسڈ انت۔ آیانی پہلا اگاں پریورٹی چاریں آیانی وتی مردماں۔ آئی ءَ چی رند اگاں آیانی کرا ٹائم بچی، آئی ءَ چی رند آیانی کرا اگاں ڈسکشن اور اے چیزیں ہستیں وہد ملی، گڑا آ رواں دومی نیمگا چاراں۔ تو ڈیفینیٹلی اشانی جو فرسٹ پریورٹی آیانی اشانی وتی مردماں۔ نوں بلوچ اشانی کرا مے بی تھرڈ اور فورتھ اور ففتھ اور مے بی 10 جو ہستیں رینک پریورٹی ءِ تہا کیت۔ تو اشانی ریئیکشن بھی ہما وڑا استیں گندگ کیت۔ دومی گپ انچو کہ تو گو کہ استیں ما آیانی چیئے سر لبیک کنیں، ڈیفینیٹلی we not. اگاں تو 2020 عورت مارچ چیا بگندے، ایشی سرا اسٹیٹمنٹ من ہمے داتگا کہ سدنا چہ پیشتر اشانی کمیٹی ممبرز یہ استے وتی ڈسپلے کنا۔ تو آیانی توکا ما چاریں کہ ہچ بلوچ مردم ءِ ریپریزنٹیشن نہیں کمیٹی ءِ تہا۔ پہ لاہور ءَ بہ بی، ٹھیک ہے، کراچی ءَ بہ بی، تو ایشی ءِ سرا استیں یک کسانیں اسٹیٹمنٹ ما لکھت، ٹویٹر ءَ بھی لکھت و ما فیس بک ءَ بھی لکھت، و باقاعدہ اشانی جو آرگنائزرز آں آیانا استیں من ٹیگ کتگا کہ چیا کہ بلوچانی ایشوز نیستاں کہ شمئے کمیٹی تہا بلوچ نیستاں۔ گڑا پدا اشاں رابطہ کتگا لاہور ءِ مردماں گوں، مئے گوما رابطہ کتگی کہ مارا کنیکٹ بکن، اسلام آباد، لاہور ءِ اسٹوڈنٹس یا جو بلوچی جنی آدم اودا نشتگ آیانی گوما کنیکٹ بکن۔ تو ما گلہ صرف یک سائیڈ یا کت نہ کنیں، مئے وتی بھی مئے کرا استیں انٹرسٹ جو استیں آ زیرو ایں۔ ما سوشل میڈیا زیادہ پریفر کنیں رادر ٹو آن گراؤنڈ۔ تو اگر ما سجینانی بلیم ءَ دگرانی سرا دئیں، گڑا ما کدی وتی استیں ایشوز استیں ما آیاں سالو کت نہ کنیں، اور نہ ما زانیں کہ مئے کرا کجام مسئلہ درپیش پیداک اَنت کہ ما آیانی سرا کار کنگ لوٹگ ایں۔ تو منی ہیالا اے ون سائیڈڈ نہیں، دوئیں سائیڈڈ ایں، مارا بھی باز انٹرسٹ شو کنگ لوٹی، جبکہ انوگی ما چاریں اسٹوڈنٹس یک یک ویو ما گندگاں بلوچی جنی آدم ءِ تہا، کوئٹہ ءَ گیں، کراچی اگا یک بلوچی نشتہ، اگا ما استے پسنی ءَ بھی چارگاں، آہستہ آہستہ یک ایکٹیو فارمی ءِ تہا پیداک اَنت۔ اور ہمودا گندگاں کہ ادا ناانصافی بوگ ءَ بلوچاں گوں آ چیزا ڈیمانڈ کناں اور باز یک کانفیڈنٹلی ڈیمانڈ کناں۔ تو اے یک وشی چیزے گندگ پیداک ایں بلوچے مئے چاگرد ءِ تہا۔ بازیں بلوچانی کہ فیمینزم ءِ خلاف نہ ایں، فیمینسٹانی خلاف نہ ایں، لانگ مارچ ءِ خلاف نہ ایں، بلے اے وڑیں بازیں بلوچ ہستاں کہ گون گوں درائیں چیزا جسٹ ہمے یکیں سلوگن ءِ وجہ چہ آ در اتک کرت نہ کن۔ نوں ایشی، اے گپ شما صحیح ہے چون آ؟ یس، یس، بالکل۔ ایشی ما گپا، مطلب، ایشی گوشاں کہ استیں، انچو کہ ما بلوچی جنی آدم کال کتگا کہ ما بھی مارچ کنیں۔ تو سجنا چہ پیشتر ہمے اتکا کہ آ نوں بچا بلوچی جنی آدم فارغیں کہ روڈا رو مارچ کن۔ بلوچی جنی آدم نوں فارغیں استیں، نوں رو وتی استیں شو ایون کہ مئے باڈی آنی سرا باقاعدہ مئے بلوچیں کہ استیں، ما گوشاں کہ مردیں آدمانا مارا کمنٹ کتا، مارا کہ استی ایکسپوز کنگ شو کتا اور مارا مئے پکچر کہ استی باقاعدہ سوشل میڈیا ڈفرنٹ گروپس آنی توکا کہ استی دیگ بوتگاں اور آیانی سرا گوشگ وا نہ لوٹی، بلے ہما الفاظ استعمال کنگ بوتگاں کہ من آئیا ہراسمنٹ ءَ چی بھی دیما وتی گندگ آیاں۔ لیکن من وتارا شاید اے خاطر قومی میار ہما ایش انت، من چونکہ ساری اے گپے جت کہ تو انگریز ءَ را گوں پاکستانی ءَ کمپیئر کرت نہ کنے، پنجابی ءَ را گوں بلوچ ءَ کمپیئر کرت نہ کنے نا۔ اگاں تو منٹو ءِ افسانہ ہنو بلوچ ءِ سرا اپلائی کنے، گڑا اے و احمقی نا، مئے وتی بزاں نا آئی سرا۔ ہاں، آئی اے چیزانی سرا نبشتہ کرتا، بلے آ جیڑہ جو جدا بوتگاں نا، آ کہ پنجابی آ مسئلہ۔ دومی یک نیمگے تو بچارے کہ کم یک کسانیں چیزے کہ پنجاب ءِ تہا ہنو گوستگیں ماہانی تہا سرگودہ ءُ فیصل آباد ءِ جاگہ ءَ یک جنی آدمے ءَ را پنچایت ءَ فیصلہ داتگ ات کہ آرا برہنگ کرتگ ات تو دیما رنگ جتگ ءُ میتگانی تہا گردینتگ ات۔ حالانکہ اے وڑیں چیزے اگاں بلوچ ءِ کجام سردارے بکاں، صدانی حساب ءَ مردم مری، قبائلانی جنگ باں نا، اے انچو ڈفرنس ایں بلوچ ءِ اور پنجابی ءِ ایشانی سرا۔ نوں شما چون گیشینت ئے گڑا وتی مسئلہاں، مطلب، کجام حد تک ایشاں شما ہائی لائٹ کرت کنے وتی ایشوان کہ تئی ایشوانی جند کہ گوں تئی زمین ءَ بستگیں نا؟ بالکل، اے یک باز یک ٹف ٹاسکے، I believe. اور دومی استیں اے گپیں کہ مئے جو چاگرد ءِ مردم آ نندگ ڈسکشن ایشی سرا منی ہیالا یقین نہ کن۔ ڈیبیٹ کنگ ءَ پسند نہ کن۔ فار ایگزامپل کہ استیں ما گوشگائیں کہ we are not from liberal feminist، ما استیں انڈورس نہ کنیں کہ استیں میرا جسم میری مرضی، چیا کہ آ کلثوم ءِ مسئلہ نہیں۔ کلثوم ءِ مسئلہ اے نہیں کہ استیں کلثوم گوشی کہ استیں اپنے بچے خود سنبھالو۔ کلثوم ءِ مسئلہ اے نہیں، مئے مسئلہ اشاں۔ اشی واسطہ ما کنگائیں، ما بازیں میٹنگ کتا، پبلک میٹنگ کتا، جنکانی واسطہ نہ، بچکانی، مردینانی، ایکٹیوسٹ، اسٹوڈنٹس، فار ایوری ون کہ بیائے بنندے، let's talk over it, let's resolve the issue، یا مئے گوما کمی پیشی بوگائیں بیسک رائٹسانی بابتا، آیانا نندے ڈیبیٹ کنیں، ڈسکشن کنیں۔ سملرلی، اے چیزا ما کنیں، مردمانی پارٹیسپیشن زیرو ایں، but they are so active on social media. Whenever ما وتی نیریٹو واسطے سوشل میڈیا ایر کنیں کہ مئے اے ڈیمانڈز آں، اودا بھی ہمے چیزا ما یک ٹرولنگ یا بلنگ یا بیک لیش گندگائیں کہ استیں نا، با شما ہما سسا فیمنسٹ جو گوشگاں میری جسم میری مرضی، we said okay. نوں ما بلیو کنیں کہ عورت مارچ روچ باندات انچو کہ بوگیں ادا کراچی ءَ۔ تو آ روچ استیں شوکاں کہ مئے ایشو، مئے ایگزیکیوشن، مئے پلے کارڈز، مئے سلوگن، آ استیں گندگ کایاں کہ واقعی ما چے کنگ لوٹگیں، چے گوشگ لوٹگیں۔ اور دومی، راجیز ءِ اور مئے جو جنی آدم ءَ اشانی مقصد 8 مارچ عورت مارچ نہیں کہ کلی ما 8 مارچ روچ ءَ گندگ بہ بیں، پدا ما گار بہ بیں۔ اے ایشی پشتا یک ریزن است کہ چیا ما 8 مارچ روچ استیں آئیگیں۔ ڈیفینیٹلی ما ایشی ضرور استیں سوشل میڈیا یا ما ایشی آرٹیکل فارم یا ریٹن فارم تہا دیمترا کاریں، بٹ ایشی کہ مئے مردمانی تہا صبر نیستی اور ڈیفینیٹلی یک استیں برننگ چیزے کہ ما سڈنلی بلوچی جنی آدم گوشگیں کہ ما رو مارچ کنیں تو ای بیک لیش اور ای چیز کایاں اور نیوٹرل بھی ما ایشی چار کت کنیں، یک پازیٹیو باز اچھی پروگریسو مائنڈ سیٹ مردم بلوچ باز سپورٹ بھی کنگا، باز مردم بالکل ڈس ایگری کنگ ءَ کہ نا نا، اے اسلام ءِ خلاف ایں، اے کلچر ءِ خلاف ایں، اے سستیں فیمنسٹ آں، اے این جی اوز والا آں اور بلا بلا۔ تو ما بلیو کنیں کہ باندے روچ استیں اے چیز ظاہر بی کہ واقعی مئے سلوگن چی آں اور ما چی پیش دارگ لوٹگ ءَ بلوچ نیمگا چی۔ اور اسپیشلی چونکہ اے گپے توکا ما مزید کمے وضاحت بکنیں کہ ایون راجی جب ما اسٹارٹ کرتگی آ وہدا ہم ما وتی نیریٹو یک کسانیں فارمی توکا داتا کہ ایلیٹ کلاس ءِ جو لبرل فیمنسٹ آں، بیسیکلی آیانی مقصد چی ایں اور ما چے واسطہ کہ استیں میدان توکا آیگ لوٹگ ءَ فرام the 8 مارچ۔ اور 8 مارچ ءِ بعد وہدے کہ ما کائیں وتی نیریٹو سے گوما تو آ بالکل ڈفرنٹ بیتیں۔ اینڈ we hope کہ ما وہدے کہ وتی آرٹیکل ءَ یا وتی ویڈیوز آناں دوبارہ واپس کہ دئیں تو آ ڈفرنٹ بیاں۔ بلے آئی ءَ چہ ساری ءَ بھی اگر کلثوم ءِ ویڈیو ءَ، نازیہ ءِ ویڈیو ءَ یا دگہ زالبولانی ویڈیو آناں کہ وہدے راجی ءِ وتی پوسٹ ءِ سرا مردم بچاراں تو اے توکا منی ہیال ءَ اے جو آزادی، فریڈم یا کہ تعلیم ءِ واسطہ فریڈم ءِ گپ جنگ ءَ، فکر ءِ، وتی سوچ ءِ بابت ءَ گپ جنگ ءَ، جسم ءِ بابت ءَ ریاست ءَ چہ ڈائریکٹ کنیکٹ بوگ ءَ۔ ایون آ وتی ڈریس ءِ بارے بھی گپ نہیں کہ آئی چوائس ہے کہ ہما بلوچ انو تک چوائس ءَ سر نہ نا، بلوچ تنسی و سروائیو کنگ کرت نہ کنگ ءَ نا، چوائس تر ہمود بھی کہ تئی کرا باز آپشن بیت نا، تنسی تو زندگی بنیادی ضرورت چہ محروم ہے، تئی چنچو جنی آدم، چنچو جنی آدم پہ ہمے ڈیلیوری کیس ءِ سرا مری، چنچو گونڈو تی کم خوراکی ءَ چی مریت ہیں۔ اے بابت ءَ گڑا شما چی ذہن سازی کنگ ءَ یا انچو کہ تو کلثوم بلوچ تو گوشگ ءَ ات کہ ما یکا اے نہ ایں یا تہنا لانگ مارچ کنی یا کہ دگہ ایشی پشت ءَ شمئے ذہن سازی یا کارے بوگ ءَ گوں؟ ایون کہ مئے زالبولاں تنی کسی تک بینک اکاؤنٹ تک نے نا کہ آ وتی زر ءَ سیکور کرت بکناں، چے ایشا بکناں۔ اے کہ بنیادی مسئلہ ہیں بلوچ ءِ، ایشانی سر شما چے کار کنگ ءَ؟ I think, yes. I think اگاں ما بچاریں راجی ہمیکا بلوچی جنی آدم ءَ سجی والنٹری کار کنگا، ما فیوچر ءَ وتارا گندگا ایں، مئے لانگ ٹرم پلانز آں بلوچی جنی آدم ءِ ایشوزانی حوالہ چے۔ تو ڈیفینیٹلی ما ایشی سرا مئے اسٹڈی سرکل بوہگا، ما ایشی سرا وتارا مزید کلیئر کنگے کوشش کنگے، چیا کہ ایشی سرا مزید وانگ ضروری ایں، گراؤنڈ ءَ ترا تی روگ، پدا ایشی چہ رند تو پریپیئر بہ، ترا گراؤنڈ ءَ تی کار کنے۔ تو ایشی سرا بوہگا انت انتازی، ایشی سرا نظریاتی یک چیئے بھی ڈسکشن یا ڈیبیٹ بھی بوہگا انت، چیا کہ گروپ ءِ تہا مختلف مردم آں، مختلف شانی نظریہ آں، بٹ جو یک چیزے سرا ما اوشتاتگیں، آ مئے بلوچی جنی آدم ءِ ایشو ایں۔ آ سندھ ءِ بہ، آ بلوچستان ءِ بہ بی، آ دگہ جاگہ ءِ بہ بی، ایشوزانی سرا مارا ہبر کنگی۔ دومی ہمے گپ کہ اگاں ما بچاریں یک چکے ءِ ایجوکیشن ریشو ءَ ما بچاریں کہ اے گوشگ بی کہ استیں بلوچی، I don't know اے چیز چی ایں، بٹ گوشگ بی کہ بلوچی جنک استیں نوانا یا بلوچی چک استیں نوانا، جبکہ اے چیز یک ٹیبو اے، اے چیز نہ ایں۔ مئے کرا انسٹیٹیوشنز نیستاں، مئے کرا اسکول نیستاں۔ اگر اسکول استاں تو آ تھرڈ پرسن، تھرڈ، جو چی ایں، ما اے ناما نہ گوشاں، آ آیانی انڈرا آ چیز بوگا۔ پدا ہما چکے استی اسکول ءِ روگ ءِ ٹیم بھی آ کیمپ ءَ نشتہ نعرہ جنگا ایں، آ کیمپ ءَ نشتہ وتی پت ءِ واسطہ استی ریکوری ءِ واسطہ استی ہبر کنگا ایں۔ سملرلی یک جنی آدمی ما بچاریں کہ آ استی یک جنریشنے دیگ ءَ ایں ترارا، آ تی استی صوبہ ءِ یک استی پاپولیشن ءِ تہا آئی ءِ کنٹریبیوشن ایں، آئی ءِ صحت ءِ چی حال ایں؟ آئی ءِ استی، اگاں ما مال نیوٹریشن ءَ چکانی جنی آدمانی بچاریں، مورٹیلٹی ریٹ ءَ بچاریں، تو میٹرنل مورٹیلٹی ریٹ، تو اے مئے واسطہ یک منی ہیالا کہ ایشی ءَ چہ پد بھی اگاں ما سینسٹائز مہ بیں، ایشی سرا ہبر مہ کنیں، تو مئے تعلیمی یافتہ بوگ و مئے استیں سوچ یا نظریہ، یس، بلوچی جنی آدم ءِ بوگ، ایشی سرا یک بلائیں کوشچن مارکے۔ تو ڈیفینیٹلی مئے ایشی سرا کار کنگ لوٹگا ایں۔ ما پدا ہمے چیز ءَ گوشاں، راجی مقصد صرف 8 مارچ نہ ایں، فیوچر ءَ شما ضرور گندے جاگہ نہ جاگہ یا بوت کن کہ ہر جاگہ۔ تو کمو دل دارگ لوٹی، ہر چیز یک پروسیسے تہا بی، سٹیپ وائز بی، ڈائریکٹ ما جنگ والا مردم نہ ایں، نا جنگ سرا بلیو کنیں، پیس، امن اور طریقہ، چیا کہ اکیڈمک لائف ءَ چہ سجیں استے منسلک آں، تو ما ہما پیش نظر ہمائی وڑا وتی کارا کنیں اور دیما ضرور اے چیز شمئے دیما کئے۔ منتوار بانک، شما مارا وہد دات، اصل وہد کم ایں، مشور گڈسر صرف مختصراً یا کسانیں ٹائم ءِ تہا شما چے کلوہ دئیگ لوٹے، بلوچ راج ءَ چے میسج شو سر کنگ لوٹے؟ منی پہ بلوچ راج ءِ واسطہ پوریں، پرچا کہ راجی نام ءِ ایر کنگ ءِ مقصد ءِ پشتا ہی ہمیشیں کہ بلوچ کہ جنین زالبولیں، آ آلریڈی اگر ما وتی ثقافت ءِ توکا، وتی دود و ربیدگ ءِ توکا بچاراں تو آ امپاورڈ بیتا۔ اگر آ امپاورڈ مہ بیت تو سیمک ءِ پیمیں زالبولان ءَ کہ استے وتی لوگ واجہ ساتھی نہ گوشتگ اتاں۔ تو منی زالبول ءِ واسطہ اسپیشلی اے کہ استے کلوہیں کہ آ وتی دود و ربیدگانا ضرور سرپد بہ بی۔ وہدے کہ آ وتی دود و ربیدگانا سرپد بی تو کلیں بلوچ، نہ کہ بلوچستان ءِ نندوکیں بلوچ، کلیں بلوچ کہ آ ہر جاگہ ءَ نشتگاں، آ وتی ہما دود و ربیدگانی فالو کنگ ءِ ذمہ دار بینت۔ و اے دود و ربیدگانی برجم دارگ مئے درستینانی ذمہ داری انت۔ من اے گوشگ لوٹگا اتوں کہ مئے کرا باز انچیں جنی آدم، باز انچیں جنک اسٹوڈنٹس آں کہ سک جوانیں وڑا آئینی کانسپٹ، سک جوانیں وڑا آئینی، اگاں من نظریہ ءِ گپا بکناں، کلیئر آں، پولیٹیکلی میچور آں، سوشلی چیزا سرپد آں۔ تو یک چیزے ہستیں کہ بازیں آ تھوڑی برز ءِ نیمگ بہ بی، جھل ءِ نیمگ بہ بی، مارا دئیگ بوتگ کہ مارا آئسولیشن ءِ تہا کتگی یک سوچے ءِ تحت۔ تو آ آئسولیشن ءِ واسطہ مارا باندا درآیگ باز ضروری ہوتی۔ پارٹیسپیشن میک شور کنگی، چیا کہ ہمے چیزیں کہ اے پوریں بلوچ راج، بلوچ جنی آدم ءِ حوالہ چہ ہبر بوگا ایں۔ او سجیں ادا شپ و روچ نشتگا کار کنگا۔ جاگہ نہ جاگہ استیں مئے ایشو یک اگر سپوز مئے نو ایشو سر نہ بوتا، یک ایش سر بوت، ما وتارا سکسیسفل گوشیں کہ ہاں با ما مارچ شتگیں، مئے ای چیز ضرور ہائی لائٹ بوتا۔ تو ما پدا دست بندی کنگا چیا کہ انو ما ریسپانس ءَ گندگا ایں کہ آ سک نیگیٹو نہیں، بٹ یک خاموشی ہے کہ چون وڑا بی، چی وڑے۔ بٹ ما پدا گوشاں کہ بیائے وتی پارٹیسپیشن ءَ میک شور کنے، ای مئے اسپیس اگاں ما باندا، ما اگاں وتی اسپیس ءَ کلیم نہ کنیں، مئے واسطہ دگہ کس نیست بلوچ اسپیس ءَ کلیم نہ کن، تو بایدیں کہ ما باندا در بیائیں۔ منتوار بانک کلثوم بلوچ، بانک پروین ناز کہ شما مارا وہد دات، شرف دات و مرچی مئے دیوان ءَ اہتے باز سرپدی دات مئے راج ءَ را۔ شرف داں، مئے بانکیں گوہارانی گوشگ ءِ مطلب اش ات کہ مئے بلوچ ءِ وتی جیڑہاں، بلوچ ءِ وتی جنجالاں، بلوچ ءَ را گوں ہر راجے ءِ، ہر کلچرے ءِ زندمان ءِ دود و ربیدگ ءِ سسٹم ءِ تہر جتا جتائیں باں۔ ہمے ہاترا بلوچ ءِ جیڑہ و جنجال دگراں، بلوچ تنیگسی سروائیو کنگ ءِ حد ءَ تک زندگیں، بلوچ تنیگسی چوائس ءَ سر نہ بوتگ کہ وتی باڈی ءِ گپ ءَ بیاں، بلوچ تنیگسی وتی ورگ ءِ سرا، زندگ بوگ ءِ سرا، وانگ ءِ سرا، صحت ءِ سرا ہمے جنجالانی آماچیں۔ ہمے ہاترا اشانی گوشگ مطلب ہمیش کہ ما ہمے ہاترا در اتکگاں کہ بلوچ زالبول باید سرپد بہ باں، زندگی گوں مردیناں ہوار یک کامیابیں زندے جوڑ بکناں اور بلوچستان ءِ تہا یک شریں پشت پدے بیاراں۔ وہد ءُ پاس ہمدا آسر بوگاں، چراگ بلوچ ءِ ہمراہی ءَ گوں من رضا بدئیت تاکہ دیمتر پروگرام ءَ اللہ ءِ باہوٹ ءَ۔